ہاں۔ گوشتی بیایت و بیراں کسے ای کاراں نوکترین۔ شر بچارت کہ آخری دہر ء گڈسرین، دزی و دروگبند و حرام واری گیشترین۔ ای ہما وقتیں کہ جنین مرد مسترین۔ ای ہما وقتیں کہ جنین مرد مسترین۔ بڈی چی کارا ریشن و شپ روچ ہزمتین۔ کٹیت و کاری دا جنا لوگ بانکین۔ شی مئے چکانی ماتین، یکے مئے لج و غیرتین۔ پہ پچ پوشاک و زیوار و ٹک و تلمنین، پہ دست و گڑیال و کوش و جوراب و چمپلین۔ مردا کہ گندے مثل چو چلی چوروین، لنٹانی داگی داتگ و پہ تن و شدین۔ یہ خیال زالا نیست منی چکانی پتین، چی پٹکی آپ و لنکہی وشینی بدین۔ مال دنیا و کٹ ہمے مرد گوں منین، روچی پہ رنگی دابکاں سیل و گردشین۔ بکچہی بستا کہ مرو سیلا ما روین، مرد دلا مجبوریں جنین یکیں دانگین۔ زال شتا سیلا مرد گریب لوگ و پانگین۔ کئے گسا آپ نے جہلگے جامی کوپگین، شودی ہیرانا مالینی لوگ روپگین، کہ شہ پری تری پر منی واسطہ حیر نین۔ روچا رو کارا کئے شپا لوگا تیوکین، ہڈانی دردا کپتگ و بزگ نارگین۔ دادلا کونڈاں سربرا رلی پرین، مردے کہ یہ رنگا ببی موتی بہترین، یہ جناسوچی لنڈی نام وشترین۔ جن ہماہیں کہ پہ وتی لوگا گران پرین، پہ وتی مرد آڈر و پرمان سرین۔ مرد رو جاہی جن وتی لوگا نیاد کنت، گوں وتی سیاد و وارث و ہیشے گپ کنت۔ اگاں نیامتی ہستیں پہ وتی مردے جوڑ کنت، مرد پابرنشاں گے جنین 18 دور کنت، دستا من گٹا روپدا جی و جانی کنت، دیم ہیرداں گوں پشک آسیگاں پاک کنت، ساہتی دیم نندیت و گپ و رپ کنت، نی دستانی شودی پہ ادب، ادب آپ و تام کنت۔ گوشتی دستانی شودی پہ ادب آپ و تام کنت۔ شیشمیں کٹا ریٹیں بوپے شیل کنت۔ خوش دلی وپسنداں خدا سوبی روچ کنت۔ پیسریں مردا پاد کئے آسے روک کنت۔ لیسدا آرتا روگنا نانا مان کنت۔ گرادی شیر چاہے رو وتی مردا پاد کنت۔ پاد کئے وابا مرد رو دست و دیم کنت۔ سنت و فرضاں وانیت و ربا یاد کنت۔ گوشی سنت و فرضاں وانیت و ربا یاد کنت۔ داتی ناہاری مردوا خوبی سیر کنت۔ مرد رو کارا گلپری نندی نوش کنت۔ جن اثر داریں تو بچار رندا چون کنت۔ روپی لوگا و ہیرانا شودی صاف کنت۔ گندلاں پیچی منجئی سہریں ایر کنت، آپ کاریت و آنڈو مٹاں پر کنت، گوں رو وتی دزگوہری گورا نند و نیاد کنت، رو وتی دزگوہری گورا نند و نیاد کنت۔ بس کنو لال بخش گوشتگیں گالاں گونڈ بدار، بس کنو لال بخش گوشتگیں گالاں گونڈ بدار۔ گوشتی پہ نصیحت، گوشتی پہ نصیحت سرپد نہ بن، گوشتی ماہ چم ہمار ہمش۔